مقابله مردم کوهنا با کارگزاران رژیم در جریان حفر معدن مس و طلا، حمایت مردم روستای زنوز. را آذر مسکا مهندسلر چی تشما پالا یواش یواش آیا Bu da kəndin əhalisidir. Zuluzlu yoldaşlarından da burada vardılar. Dedik ki, əhaliyə gəvən oldu kollən. Bu da bizim dəsqamız ki, dərhalı bərgəşd. Yemaqdı bir mərəndə tərək. Rumiye ادامه اعتراض رانندگان اتوبوس شهری به دلیل پرداخت نشدن مطالباتشان. سنندج و کرمان، تجمع اعتراضی مهندسین ناظر کشاورزی.